ادا چہ کہ داستان نہ، ہمدا داستان شروع بی، چہ ہمدا شروع کنی۔ گوشی جست کو پرزند اگر دلگیر ئے چہ درس وانگا تو، حال قصہ ببخشی، ہاں۔ پرزند، اے چوک، اگر تو دلگیر ئے چہ درس وانگا، چے بہ مکتبا نروئے، درس نوانے، موان۔ نوانے، من گوشم بازار ء حجرہ دکان شوقیں پہ تو اڈ کناں، ہیرا و الماس و گوہر قیمتی شریں چیز کہ یعنی مصر بازار تک بہ بیتیں۔ انچیں دکانی شیکیں تی واسطہ حجرہ اڈ کنوں کہ مصر توکا تک بی۔ بہترین گوہر قیمتی ہم، بہترین چیزاں کہ دنیا توکا تک ہم، پادشاہ فقط معاملہ کنن۔ ہمودا بنائے کہ دنیا درو پتی چارگا بیان کہ کئیں ارسلانے کہ چیں شوقیں دکانی الماسی نشتہ، حجرہ یا نشتہ۔ انچیں حجرہ پہ تو شوقیں اڈ کنوں و بازار برو خرید و فروش مشغول بے۔ ارسلان سر وتی چیرا دور دا و اچانک چو ہور بہار پیما لگے پہ گریوگا، ارس پٹینگا و گوشتی، ہمے ارساں چو پٹینگا تو گوشتی، پدر، بجلال اللہ، بجلال خدا، اگر منی گردنا ہم بجنے، گردنا ببرے، من ہچبر بازار نروں و من دکان ہم ننندوں۔ گڑا خواجہ نعمان گو تو چے کنے؟ پہ چہ کارے کنے تو؟ ارسلان گوشت، راستا اگہ تو لوٹے، ما یک اسپ شوقیں منی واسطہ بزیر و یک زہمے شریں و یک خنجرے و یک تیر کمانے و یک اسپرے و منا بہ دست یک سوارے شجاعیں بدے، شجاعیں سوارے بی، اسپ سواری منا بلد بکن۔ روچاں و چہ مشق اسپ سواری و تیراندازی، زہم جنگ و خنجر جنگ، چویں چیزاں منا یاد بدن۔ خواجہ نعمانا وتی دلا گوشت، نامرد، نامرد چہ کوزہ، از نہ کوزہ، کوزہ گوشی ہما کہ آئی ء چہ ہما رنگ کئیت انت، زانے؟ نی اے ہچبر تاجرے نبی، زانے؟ اے چک تاجرے نبی۔ چہ کوزہ ہما چیز ڈنا کئیت انت کہ آئی توکا ہما رنگ ہستیں، دگہ رنگے ڈنا نہ، تاجرے نبی۔ ہر کسی ہستیں بہ وتی اصلا رجوع کنتیں، بہ وتی اصلا روتیں۔ و ہنی زہم و اسپ و چہ من لوٹی، باندا باریں چیے بی۔ شعرے گوشی دا گوشی عاقبت گرگ زادہ گرگ شود، گرچہ بہ آدمی بزرگ شود۔ گوشی آخر واجہ گرک چک گرکے بیتیں۔ اگرچہ مردم آیا مزن بکنن، گرک چک کہ تو بیارے لوگا برودینے مزن کنے مردمے بی نہ۔ گرک چک گرکے بی نہ، مردمے و نبی۔ گوشی رندا چہ آیا دیم ارسلان چکیتی و گوشتی، فرزند، اے چک، اسپ سواری و زہم و سلاح، اے کار پادشاہ زادگانیگیں و امیر زادگانیگیں، بخصوص ابناء مئے نئیں، کار تاجر چکے نئیں، کار تو نیم زر ہستیں و دکان و ہر کس بہ کاری وتی، بہ قدر وتی، رفتار وتی۔ زانے؟ چہ اے ہبرا گوشی ارسلان ناراحت بیت، چو لگے گریوگا و پریات کنگا و لگے ماں ارس ریچگا و چہ چماں ارس آئی سرازیر بیتن۔ گوشتی، اے منی پدر، اگر بہ جلال خدا قسم، اگر آ چیزے گوشتوں بجا میارے، منی مرادا پورا مکنے، من وترا کشوں، من وتی داگا پہ تی دلا کلو ہاں۔ ہمے اندازہ گوشی گریتی کہ خواجہ نعمان ء دلا آس لگے، آس روک بی۔ بہ وتی گوشت، نامرد، داں کدیگا اے پادشاہ زادگا تو زجر دئے؟ بہ تجارتا راضی نبیتیں، 100 سال دگہ ہم ببی، بالاخرہ پردہ چہ ہبرا کارا کہ چست کنگ ببیتیں، ارسلان، زانے، ارسلانی گپت، بگلا گپت و پیشانی کہ چکت و گوشتی، فرزند، مگری، ہرچے بگوشے ما اطاعت کنوں، تئی فرمان بردار۔ و گوشتیت، بعد گوشتی، بعد وتی غلامانی گوشتاں، برے بے درنگ یا اسپے شوکیں زہمے سلاہے حاضر کناں۔ ارسلان باز ذوق زدہ بی، خوشحال بی۔ اسپ تازی نژادے او شریں اسپے، یعنی چکے تازی نژادے، واجہ سر سرتکے، پولاد رگے، صحرا نوردے، ہاں؟ بیابان نوردے، کوہ نوردے، ہنچیں اسپے شیواز دارتے۔ ما چیر ذہنا آرتے کہ یکے چہ سپاہیاں، یکے چہ سپاہیاں ہمے مصر ءَ کہ بازنشستہ ءَ، ارتش ءِ بازنشستہ کماشی ءَ سپاہیاں چی لوٹائینت ءُ آرت ءُ پول بازیں خواجہ نعمان ءَ بائی ءَ دات و ارسلانی ہم بہ دست آئی سپردی کت۔ ارسلان ہر روچ بہ کمال خوشحالی سوار مرکب بیت و چو مثل سوارے کہ جنگ ءَ مشغول بیت۔ در مدت 2 سال ہنچیں سوارے بیت کہ یعنی ہر نیمگا جنگ ءَ مشغول بیتگ ءَ در مدت، کہ بتونتی، ہنچیں سوارے گوشی بیت کہ بتونتی، یعنی در برابر 100 سوار زہم بجنتیں، بوشتیتیں، 100 سوار دیما۔ در تمام مصر و حلب و شامات و انطاکیہ آئی پیمیں سوارے نیست ءَ، ہنچو نامتواری کپتگ ءَ کہ در برابر آئیگا 2 ساعت تاب مقاومت گوں آئی مقابلہ کنگ نیست کہ آئی دیما امیر ارسلان بوشتی جنگ بکنتیں یا آئی پیما سوار مثلاً اسپ گونا مسابقہ بدنتیں۔ سکیں قوی ہیکل و شجاعی بیتگ ءَ۔ مقاومت بکن۔ باز قوی و باز یعنی طاقتور و زوراوری ءَ و با جرأت یا دل جرأتی ہم باز ءَ، جلالتی ہم باز ءَ۔ روچ پہ روچ آئی زورا، آئی طاقتا مثلاً زور افزائی بیت، زوری گیشتر بیان بیت۔ با حسن و جمال و جوانی ءَ قد و پہ حسن و جمالی ہم ہست، جوانی ءَ ملکہ چہ سرکش ءَ ہمچو، یعنی روچ پہ روچ آئی سینہ و چے یعنی قوی تر بی، پر تر بی، روچ ءَ تمام مثلاً ورزش کو و تمام مرد و جنین مصر، مردین و جنین مصر تمام اسیر دام زلف امیر ارسلان تاں، امیر ارسلان عاشق تاں۔ جنک صاحب جمال خوشگلی نیست ہم مصر توکا کہ کمند محبت ءَ امیر ارسلان یعنی گرفتار مبی۔ ہمے پیما گوشی گوشاں و چہ شرق و غرب، چہ ہر طرف یعنی امیر ارسلان چیا تعریف ءَ۔ انچیں شوق بہ سواری ءَ بہ شکار ءَ ہستی کہ یک روچے ہم گوشی من شہرا و آرام نگہ۔ گیشتر شپاں من گیاباناں، من جنگلاں رفت وپت۔ سئے روچ یا سئے شپ من گیاباناں بہ شہرا نیاتک۔ تا آ کہ بہ سن، با عمر بہ سن 18 سالگی رسید۔ بہ سن یعنی بہ عمر کہ 18 سالگی کہ رسید، کہ من جوانی و شجاعت و یعنی طاقتوری و زورمندی ءَ بہ خوشگلی ءَ و خوبصورتی ءَ وشرنگ و زورمند و طاقتوریں چی ءَ از نظر قوت و بازو و در ہر چیز تو نام بگرے، یعنی اشی مٹ نیست تو بگر، از نظر خوشگلی، از نظر قوت، از نظر بازو، ہر نظر یعنی تو نام بگرے، ہم زہرہی ہست، ہم قدرتی ہست، ہم مثلاً ترسوکی ہم نہ، جرأتی ہست، دیما را پشتی ہست، چی نکو۔ چی مردم پشتا بکنزی، قدرتی مثلاً ہمتی ہم ہست، طاقتی ہم ہست، از ہر نظر ہچ کمی سمش بدن توکا نیست۔ دنیا توکا گوشی شی آپاک، تمام آپاک اشی، یعنی دنیا تو آپ مست توکا شی مانند نیست، یعنی ہنچین سبکاں وت مٹیا، وت سریا، ہنچین طاقتوریا۔ گوں یک ضربی گوشی، یک ضرب زہمی ءَ اشتری گوشی مثلاً دو پارہ کتن، دو ٹکر کتن۔ روچے چہ روچاں، روچے چہ روچاں گوشی با شکارا چہ مصر رفت ڈنا۔ وقتے کہ روچے روگا، روچ زردا، نزدیک روچے روگا کہ ہما جنگلا ما اسپ گونا روگا داخل کہ بیت، داخل یک برگا گرگی، یک شیر، یک گرگ بہ امیر ارسلان گوشا رسید۔ امیر ارسلان لوٹے بروتیں کہ آواز شیرے چہ کجا پیداگیں۔ لوٹتی بہ آواز دنبا بروتیں۔ بہ طرف آواز نیمگا روگا لگے امیر ارسلان کہ چہ پشتا امیر ارسلان یا سر و صدای یا آواز چست بیت کہ اے جوان، اے جوان بیداد، بے ترس، بیدادگر، تو کئے؟ بتچ کہ کشگ بئے۔ ارسلان اصلاً توجہ نہ کو آئی نیمگا کئے آواز دئیگ، اصلاً انگار نہ انگار یکی پشتا توار کنگ۔ پدا دیمتر رپت، طرف شیر رپت۔ نہ، پیش رپت، دیتی یہ شیر نریں، دیتی کہ بہ قدر اوشی 4 زر، یعنی سکیں قوییں 4 زر، حتماً 4 متر گوشی، 4 متریں، 4 سانتیں، 4 زر۔ قد و یال چہ چار طرفا، شی میدی چار طرفا رتکگ ات ہمے اسپے و مزنیں یک اسپے لاپی درتگ ء، ما گرگ ء اسپ ء جونا ما ورگ ء۔ پدا آواز چست بیت کہ اے جوان، بتر تو کئے؟ ارسلان پدا آواز نیمگا ہچ اہمیتے ندات۔ ہنچیں نعرہ گوشی جتی کہ در دشت و بیابان، دشت و گیابان، چو گوشی کہ یعنی زمین لرزہ بی چتو، ہنچیں لرزہ گوشی، لرزہ گوشی آ شیر ہیبت، آ شیر سرا چہ آوازا سری وتی چست کو چمی اسپ گوشتا کہ ورگا شیرا وتی سر چست کو۔ چمی بہ امیر ارسلان کپت۔ دستی چہ لاشہ ء چہ جونا اسپیگا چست کو شیرا کہ بہ کلہ مردانہ ارسلانا کہ حملہ بکن۔ یعنی، کہ وتی سری چست کت و کہ چو مثل گوشی گنجشک پیما، مثل یہ جنگی پیما، مرگی پیما۔ پرت، یعنی سٹت، چو بال چتو مردم کن، چہ ہمودا چہ ہما لاشا چہ سٹت بوت، امیر ارسلان سرا بے۔ پرت پہ پرشے کتی کہ ارسلان نامدارا اولا اوشتات وترا چو یک کشی اگے، کش کو، یعنی جا خالی داتی۔ جای خالی دا وترا کش کت، یک طرف شیر نر گوشی بہ زمین نہ وارت، بہ زمین نہ لگے۔ او شک جا خالی دا شیر کپ بہ زمین نہ، آیا لوٹے ہم انگلستان حملہ بکن، انگلستان دورہ دیدہ یا۔ جا خالی دا، جا خالی دا شیر کپ بہ زمین نہ۔ ارسلان ہن چہ پشتا گوشی، چہ پشتا شیرے گا۔ پشت شیرا گوشی ہنچین زہمے بہ گردنا نر شیر جت کہ سر آئی 10 قدم دورتر کپت و لاشا آئی چو مثل کوہ پیما بہ زمین نہ کپت کہ پدا ہما آواز چست بی کہ اے جوان، قربان دست بازو تی ما ببوں۔ دست و بازو تی مردانگی ببوں۔ قربان بوں تی دست بازو مردانگی۔ کہ ارسلان با اثر آ آواز رپت۔ دیتی مردے رپت، مردے دیتی کہ چو بید پیما من لرزگیں۔ لیکن چہ گداں گد جواہر و تاج ہپت کنکرئی من سریں، چار کب پادشاہی، یک گدے ہستیں چار کب پادشاہی کہ پادشاہی گورا کناں۔ من گورینتی و درچک سرا یا شاخے سرا چسپتا وتا لچینتگی، رنگ روچ آئی دیما چہ شیر دیتا ترسا چہ پرتگ رنگ روی باختہ داتگی۔ ارسلان پریاد جت، اے مرد تو کئے؟ درچک سرا چے کنے؟ آ مردا گوشت کہ من خدیو مصروں، یعنی پادشاہ مصرے۔ تو کئے کہ من ہم ترا ندیتہ؟ ارسلان گوشت، من ارسلان چک و مردیں چکوں خواجہ نعمان مصری ہستوں۔ خدیو مصر گوشت، تو خواجہ نعمان تاجر چکے؟ ارسلان گوشت، ہو۔ پدا نی ارسلان گوشت، بلے۔ ہنی گوشی بیا چیرا۔ شیر من کشت، دگہ چہ چیا ترسے؟ خدیو مصر چہ درچکا چہ چیرا اتک۔ ارسلان پیادہ بیت چہ وتی اسپا۔ خدیو مصری گوشی سوار کو۔ وت پادان مایگا یا اسپا سوار کو، آ پادان لگے آیگا۔ چہ برابرا سواران و امیران و سپاہیاں کہ خدیو مصر ہمراہ بیتگ تاں، تتکگ تاں چہ شیرا، درو کم کم، کم کم یک یک مایگا لگتاں۔ خدیو مصر چہ ارسلان ءَ چہ کشگ ءَ شیر ءَ بہ دست آئی ءَ باز تعریف کت۔ امیران تمام ءَ گوشت، قربان ببم، ما تمام خواجہ ارسلان ءَ و چک خواجہ نعمان ءَ باز رند ءَ دیتہ و آئی ءَ ما پجا کاریں۔ الحق جوانے ٹیٹیں زرنگینے، مانند آئی ہچ کس نیست۔ ترس و چیزی من دلا نیست۔ نہ ترسی۔ و نی خدیو مصر ءَ گوشت، خدیو مصر ہم چہ ملک ارسلان ءَ تعریف بازیں کت و گوشتی، اے جوان، باندا بہ بارگاہ منی بیا دربار ءَ مجلس ءَ تا ترا شری سرا بگندوں۔ حیف نیستیں کہ جوانے تئی ہم مٹ و طاقتوریں بہ بی و آئی تا بہ حال من ندیتہ۔ تئی جاگہ ادا جنگلاں نہ انت، تو لائق ئے اود ءَ دربار پادشاہی من بنندے۔ یہ صندلی من ترا خدا بند کنوں تو اودا بیائے۔ زانے، حیف کہ انگتک من ترا ندیتہ و بارگاہ منیگا نیاتکہ بیتگے۔ ترا حق، یعنی من جان تو بچینتہ، حق حیات بہ گردن من ترا ہستیں۔ باندا در بارگاہ بیا تا یک منصبے، یک کارے شریں بہ تو بدوں۔ چہ صندلی نشیناں منی دربار ءَ دربارگاہ ببئے۔ ارسلان چہ خدا چشیں چیزے لوٹت۔ تعظیم کت، سوار مرکب وتی بیت و رپت۔ پوست و لاشہ شیرے، پوستی چہ لاشہ شیرے کشت و گوں سرا سر شیری ہم زو۔ بہ کمال و خوشحالی سک باز خوشحال ات۔ بہ شہر ءَ رپت۔ شہر نزدیک ءَ رپت و ترا داشتی۔ نزدیک روچ ءِ روگ ءَ رند، روچ ءِ روگ ءَ رند داخل شہر بیت، شہر ءَ وارد بیت۔ رپت وتی لوگ ءَ۔ خواجہ نعمان ءَ گوشت، من چک تو مرچی کجا بیتگ ئے؟ دیر اتکگ ئے؟ ارسلان ءَ گوشت، پدر جان، اے منی پت، پدر جان، مرچی آ چیزے کہ منا آرزو بیتہ، خدایا منا داتہ، دگہ آرزوے من دل نداروں۔ خواجہ نعمان ءَ گوشت، چطور؟ ارسلان ءَ گوشت، مرچی من خدمت خدیو مصر رستگوں۔ منا بہ مردانگی و طاقت و بازو پہلوانی و ملی یعنی پسندتگی، پسندی منا کتہ۔ باندا در بارگاہ گوشی منیگا بیا تا یا منصبے بہ تو بدوں، کارے ترا بدوں۔ خواجہ نعمان ءَ گوشت، خدیو مصر تو کجا دیتہ؟ واجہ شما اشیا گوش داری، من دگہ توار بندی دناں وتی پر شما سرہم کنوں نا۔ مردم و نیلا مارا، ای حسین ویل کن نے، ما چطور کنیں؟ حسین دگہ مت مارا کشتی رکن۔ تو مردم برتگاں دگہ برو، پرچے مئے ویل کن نے، پرچے مارا نیلے پہ آرام؟ مارا گوں تو کار نہیں، مردماں باز برتا، مردم ہمیں گروہ مردم۔ اجہ قصہ تو کہ ببخش۔ سلامت باتے۔